Ninguna sul ezeks kan lan gas sang mala juli lan gas ina sul kun nampu nga ajil medamu. Shnade jumtim se mimang se tusmi kun le raj niwasi ka bidi mishra nang tuga zate no idus shis kyong jion be yuti ladda ke nang ash nade jumtim sir gyute yal gas se lasir tang mimang se fande fia chaklas tang jab stok sale miyot kan esko laj gish chua zate no yang mimang se tusmi kun es ajang jang e chaklas kun tang pe tok net sana nang yampo zachis la lap chang sala zate no idus bdc tipa tang sana so se tusmi kun es ladda وجون غازدي نغا يونتان خامزدي تنجان لاسكا كوني نغا يالغيا سيلا سيرجولين يوت كان كوني سكولا شيسكيون جون با شادا زاتينو زانسكار تان امامالي بارير جالام ادان نفالا موتور كولو تشايون فيا فيستينو دان اشين كون ليكاني بروجيك يوجا كاتيف انجينير لافتنين كارنل ويكاس اغوليا زانسكاري اس ديم سونم دورجي تان 126 ار سي سي اوفيسر كوماندينج ميجر اروند كومار كونيس ازاغو جيجيسكابس زانسكان من منالي تشوخلا چادرستان تي لامجوغا جاتي نوك ايتوز اس جيم اسو نام دورجي زانسكار تان منالي پاري ارگالا ميكانيك هاتين چسي لاسي شلتوز لا پاس سوم كوني شوخ چخان بيكا توكسرسكيو مونجوغا جوغا زادين جيكتان تالو ارگالا موزوخ سوا پيتوب چس بوا بيارو تان اندي لسپون بو كون لاستو دا جاتي نوك انا توز لا اس جيم زانسكاري انو مي اتستي پاري ارگالا مي ازيكستون لنا جاتي نوك بیزامن چیز دانه کا ٹی وی جاکس جی جکانو ما کونی نا ٹی وی نا دس کو لا ہاگو سپیل چی ستان کو تھپ سے تھوگا شان سکول زات چی سے میگ جی مانیا بودی ری جاکس جی جکتان اینو یو لے جان کا کون نا زوخ سال لی نا دین ٹی وی جاکس جی جکتان اینو لا دا گو جون از دے کمز دے یون تان لاس کو سے چوخس نی اما چوخس پہ ایک چھا نا ٹی وی جاکس یا زات اینو ایتوس میونسپل کمیٹی لے ٹھی پا ڈاکٹر ایشی نام گل سکول نو سو سولا تھو سا زات اینو Kamste laskung pa chikpoa TV san me met kamcho nyana manokle. Ta ibena public representative, NGO, ama chokspa manpa, tsam shik chokspa yodo, health department chikpo manpa, education department, ICDS, social welfare, tsamma lokte choste mane, health department chikpoa TV met kamcho nyanches manok. San chala chikao thondu ngatan zinale. Daksaga ngatan chikchi ga family na ya suji ga ngatan TV chat na. Tene kam se kam ngata teo zano ote khampe na mi yish nga ji ga chansa se nok e TV butzik po na bu o zukspe na cha chas te zukspe na cha nok yuwa nok daksa ngata gyagari population bo 130 karot agar 135 karot jam shil zena le daksa 35 se 40 karot mi na e na bu yot kyak tena isa ba ngata ina agar ngata zena mi mamampe na e na bu yot kyak تن دخسا غتا یا سوجیا اگر از مو ڈائیگنوس چھاتنا تے فیملی ممبرز ناٹو گنا ان نبو یت تن چیز را نوک زنا تن لو چک لو نس نیم بانچین یا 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 کزو غتا ایمیونٹی کم چھاتنا لو خچیل تی میں تن تے ٹی پی او یو سو پا دخس گورنمنٹ اف انڈیا ان لو خچیک سو یا لے کی کانٹیکٹس گنلا سوجی نا اگر سوجی نا اگر زمو ڈائیگنوس چھاتنا تنے نام سو تے کانٹیکٹ سونا گا تا گما دا ٹک مانتا لا لوگ یل جون سے اج گل جاب ستان شی ریک شمس کیو بیس کورے جونو کنے تو زے جک ٹنگ سے تنگے کورے شنا سا کنے نغا پیٹرو گلپس تنگ پیٹرو گرافس کنے سموس تا جاتے نو می تھو بیجا کنے رنگس لا چوشو لر سی توس کون چوستان جین تھے تے زاغوش چو چانے تو زے جک پنگون نل دربوگے پارر گلام اسرجنگ سرجن ازاتوس ای پیٹرو کلپس تنگ پیٹرو گرافس کونے نوسکن الہتے یوت کھان کون دلیوت کھکور پاکون لشادہ زاتے سنگ نے دلیوت لاسکن سسپون بو کونے ای چوخسی زویفز اشتاچان کون شنسکیوب ازات چیے سے لوکل اس سالا زاتے نو لنگیا زینا کون ناپو نینگون ناس سول کون تون پیتو ناس سول کون یا پو ایانسکیار جالن تیتے سکپنگا آگون سپا سالا زات جولے